کیونکہ ساکوں آپ کوں خطرہ ہے، کوئی پتہ کائنی، ساݙے ڳلے آ سڳدے، ساݙے سامان کپڑے ٻدھے رہندن۔ کئی ٹائم اساں وی منجا منجا چا کے نکل ویسوں۔ مطلب کہ 2010 دے وچ تے کشا نہ بچی ہے۔ ہاں۔ ہݨ انشاءاللہ دعا ہے ساݙی جو اللہ سئیں مہربانی کرے۔ آمین، آمین۔ تساں دعا کریسو انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ابتدا کرتے ہیں ٹوپی والے کے چینل سے۔ السلام علیکم دوستو، میں لالا رفیق، تہاݙے یوٹیوب چینل ویلا پینڈو۔ پورے پنجاب بھر اچ سیلاب دا خطرہ ہے، ساݙے کنے اندھاری دا خطرہ ہے۔ فی الحال طوفان ساݙے کنے آ چکے ہیں، اندھاری ہر پاسوں ہے۔ ماحول سوت کیویں؟ ماحول وی آئی پی ہے۔ اڄ موسم سہانا ہے، لالا رفیق تے میں کٹھے کھڑے ہیں۔ کوئی ٹینشن، کوئی پریشانی ہووے، ساکوں ݙس ݙیسو۔ اساں چینل دے وی آئی پی بندے ہیں ایں ٹائم۔ چینل دے، یوٹیوب دے وی آئی پی بندے ہیں۔ ڳالھ سمجھ گھنو ہاں دے کنے نال۔ مارکا حال ہے ایویں کہ بصیرے کوں خطرہ ہے، مظفر گڑھ کوں بچیندے پن، ملتان کوں بچیندے پن۔ تے بصیرے کولے سدھا ایویں کٹ مریندے پن۔ اساں تہاکوں اڄ یا کل اوندا وزٹ وی کرویسوں، تہاکوں ݙکھلیسوں۔ فی الحال ساݙے اپݨے کولے خطرہ زیادہ ہے، اندھاری، طوفان، ہوا، بارش، ماحول ایویں بݨ چکے کہ سمجھ کنوں ٻاہر ہے۔ اساں آپ ٻاہروں نکلݨ کیتے بڑے تنگ تھئے کھڑے ہیں، مصیبت وا تھئے کھڑے ہیں۔ کیونکہ ساکوں آپ کوں خطرہ ہے، کوئی پتہ کائنی، ساݙے ڳلے آ سڳدے، ساݙے سامان کپڑے ٻدھے رہندن۔ کئی ٹائم اساں وی منجا منجا چا کے نکل ویسوں۔ یا کوئی اپݨی زندگی تے بچیسوں۔ السلام علیکم لالا۔ وعلیکم السلام۔ کیا حال؟ سارے ݙساؤ، پاݨی دی کیا صورت حال ہے؟ تساں 24 گھنٹے روڈ تے ٻیٹھے وے، تہاݙی دکان روڈ تے۔ پورا پنجاب ٻݙا پئے۔ ٹھیک ہے۔ پاݨی مظفر گڑھ اڄ ریلا گزردا پئے، ٻہوں ہی خطرناک، شدید خطرہ ہے۔ ٹھیک ہے۔ دعا کرو ساݙا ایریا ایہو بچ ونڄے، اللہ سلامت رکھے۔ 2010 دے وچ تے کشا نہ بچی ہے۔ ہاں۔ ہݨ انشاءاللہ دعا ہے ساݙی جو اللہ سئیں مہربانی کرے۔ آمین، آمین۔ تساں دعا کریسو انشاءاللہ۔ آمین۔ ہݨ دکان تے ویندے پئے وے؟ جی، دکان تے۔ لالا بارش آ چکی ہے، لالا تساں ونڄو۔ اے بارش دے پھینگاں تہاکوں نظر آندیاں پیاں ہوسن، اے سامݨے آئے من، بارش بالکل تیار تھی چکی ہے۔ ٹھیک ہے شنکرو، پر بارش آ چکی ہے۔ اے سامݨے تہاکوں نظر آندے پن، پاݨی دے پھینگاں ڈھانجاں نظر آندیاں پیاں ہوسن روڈ دے اتے۔ اے وی ونڄ میݙے ٻکریاں کھول آ، ونڄ بھڄ ونڄ چاچو، بھڄدا ونڄ، بھڄدا ونڄ۔ میݙے ٻکریاں ہک ہک تے کلا پٹیاں پیاں آسن پیاں۔ اے ٻکریاں ویور میݙیاں کھڑیاں، جنہیں کوں ویچ کے میں آئی فون گھنݨے۔ فی الحال آئی فون بھرا دا چاہیے، حالی کائنی کیتا، میں بندہ غریب جیہاں۔ اللہ پاک میکوں توفیق ݙیسی، میں سیلاب والے دی یقینی امداد کریساں انشاءاللہ۔ ٻکریاں دا کلا پٹ آ یار، منٹ مار، جلدی کر۔ لالا، سیلاب دا بہت خطرناک ایریا ہے، دیدی، اے نالا سارا فل آندا پئے۔ ہاں۔ اے 2 گھنٹے بارش ہے، اے میرے من نہ من، میرے برآمدے دے اندروں بارش پئے ڳئی۔ ہاں۔ کمرے اچ توڑ۔ لالا، سیلاب تے جیڑھے ویلے آسی، پہلے سارے گھراں دے وچ بارش دا پاݨی داخل تھی چکے۔ دیکھ، او صحیح آندا پئے۔ اچا کر، تلے کر، اتنا کر، اچا۔ اے اتھے ہی رکھ، ہݨ صحیح ہے۔ ڳالھ کوں سمجھو ویور۔ بارش سیلاب جیڑھے ویلے آسی، بارش ساکوں پہلے مریندی ہے۔ اے بارش دا پاݨی چلدا پئے، اے سڑکیں تے روڈیں تے بھریا کھڑے۔ سفرا لڳدا سب تھی نہیں۔ سیلاب آ ڳئے۔